والسماء تريني والبرق يذكرني وميض صوارم أردتكم بكف كل لعيني. والرعد يعرب عن حنين نسائكم، أي في كل لعن للشجون مبين. والرعد يعرب عن حنين نسائكم. والله تحسس عظيم. هذا الإنسان المؤمن، هذا الموالي، هذا الشيعي الحقيقي، هذا اللي يحمل في قلبه حب أهل البيت. صدق هذا المهموم، نفس المهموم لنا عبادة. الله، هذا ينظر للبرق، البرق وهو حينما يصير الرعد ويصير البرق اصطدام، يصير هالبرق هذا الوميض، احنا النظرة عادي، يقول لا هذا ينطيني فرد فكرة، ينطيني صورة. الرعد هذا لما اسمع الدنيا ترعد، هاي هم ينطيني فرد معنى، يعني يذكرني بشيء. شنو هو هذا؟ حقيقة هذا التصور العظيم. والبرق يذكرني، والبرق يذكرني، يذكرني بالسيوف اللي قطعت جسومكم. والبرق يذكرني وميض صوارم أردتكم بكف كل لعيني. والرعد يعرب عن حنين نسائكم، في كل لحن للشجون مبين. يلدغن قوما ما هتفن بذكرهم إلا تضاضع كل ليث أعريني. يندبن قوما متى؟ خصوصا لما مر بهم على مصارع القتلى. هذه تنظر إلى ولدها، وأخرى تنظر عمها، وذيك تنظر أخاها، وهذه ترى أباها. هذا من هو نائم على يمينه وذاك على شماله. قال الحادي أحيرني أمر النساء، لأن كل واحدة تقول مر بي على قتيلي، مثل ليلى أم علي الأكبر صاحت يا جمال بالله عليك تاجي تاجي. على ابن علي حلو المحاكي يا جمال بالله عليك. اي على ابن علي حلو المحاجي، خليني اريد اشبع بواجي. اي مو طيب اللسب اللسلزاجي. اما رملة ام القاسم صاحت يا جمايل يا جمايل بالله عليك وني. ظلي يا انا كل مرد حاجي جاسم ابن من الوالدة وهجي يذبني مو غربة المدللة تعبني سل وسقم يوم نشبني يا انحنت على ولدها تقل لو حيد وغز عند من العذيبي والله وحيد وغز عند من العذيبي من العذيبي وانا ردتك بخر ليا بشيبي. هذا امل الام لولدها. تقول لو حيد وعايز عندي من العذيبي اي وحيد وعايز عندي من العذيبي وانا ردتك ذخر ليا بشيبي والله ما ظليت بك يشح نصيبي وظل ازحن صبر فرقاك والهم. اما ام الرضيع اي ام عبد الله اشد النساء حرقه وحسره ام خاطبت الحادي صاحت يا جمال يا جمال الابن ارد ودعه يا هوان ارد اشم نحره ورضعه اي والله يا جمال يا جمال يا جمال الابن ارد ودعه ارد ودعه يا هوان ارد اشم نحره ورضعه والله من قلبي جاضش رش طلعه تقل ثداياك ثداياك درن يا عبد الله ثدايا ثداياك وانا ظنيت اصيد للمهد والقاك والله نايم يروح وتنشغ هواك ولنا المهد مفجوع ينعاك. انا واتذكرت والله تذكرت من حرم الاشوافك وبحضن ابوك تلوج خلاك. اما ام كلثوم انحدرت بالوادي صاح الاطفال عمه وين رايحه؟ تردين الحسين، هذا الحسين، هذا الاكبر، ذاك القاسم. تقلهم انا ماشي العباس اشوفه والله اشوفه وارجب على زنوده اشوفه. انا ماشي العباس احاكي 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 واشيل ذي الحال وراوي. انا ماشي العباس احاكي واشيل ذي الحال وراوي اراوي اراوي متني واسوي.